ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2026-يىل 2-ئاينىڭ 4-كۈنى. ھەپتىگە چارشەنبە. شۇنداق دەيمەن. بۈگۈنكى ۋەزىيىتىمىزنى ئېيتساق، ۋەتەنداش، ھازىر ھېسابتا ياپونىيەدە سايلام بولۇۋاتىدۇ. پارلامېنت سايلىمى بولۇۋاتىدۇ. پارلامېنت سايلىمىدا ئاساسلىقى ئاۋام پالاتاسىنى مەركەز قىلامدۇ ۋە ياكى ھەر ئىككىلىسىنىمۇ؟ بۇنىسى ماڭا نامەلۇم. پارلامېنت سايلىمىدىن كېيىن، ئەگەر مۇشۇ سايلامدا، پارلامېنت سايلىمىدا سانى تەكەيچى خانىم ۋەزىر كۆڭلىدە پۈككەن بوداققا ئىگە بولالىسا، كۆڭلىدىكى سانغا ئىگە بولالىسا، ياپونىيەدە ئەڭ زور بىر ۋەقە، يەنى ئاساسىي قانۇننى ئۆزگەرتىش ۋەقەسى باشلىنىشى مۇمكىن. ئاساسىي قانۇننى ئۆزگەرتىش، قايتىدىن يېزىپ چىقىش، مۇشۇ مەسىلە كۈن تەرتىپكە كېلىدىغان بولسا، جۇڭنەنخەينىڭ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ، جۇڭگو ئازادلىق ئارمىيەسىنىڭ مانا ھالاكىتى يېتىپ كەلگەن كۈن دەپ ھۆكۈم قىلىمىز، ئۆزىمىزنىڭ بىلىش دائىرىسىدە، ۋەتەنداش. شۇنداق ھۆكۈم قىلىمىز. ھازىر ياپونىيە بۈگۈن 2-ئايغا 4. بۈگۈن رەسمىي باھار كۈنى باشلاندى. پۈتۈن دۇنيادا، ئامېرىكا قوشما شتاتلىرى ئىچىدە ھەم رەسمىي باشلاندى. 2-ئاينىڭ 8-كۈنى ياپونىيەدە پارلامېنت سايلىمىنىڭ نەتىجىسى ئوتتۇرىغا چىقىدۇ. بۈگۈن مەن شۇنىڭغا يارىشا ھازىر بىر ۋىدېئو فىلىمنى ئاشۇ ئېكراندا تۇرغۇزۇپ، ئۆچۈرۈپ يېقىپ، ئۆچۈرۈپ يېقىپ تەرجىمە قىلىپ كەلدىم. جۈملىلەر ئېگىز-پەس بولسا كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. شۇ سايلامغا ئالاقىدار، شۇ سايلامغا ئالاقىدار بىر ۋىدېئو فىلىم ھەمدە قىسقا خەۋەرلەر قاتارىدا ئاڭلايسىلەر، ۋەتەنداشلار. ئاخبارات ۋە ئەركىن سۆزلەش. ياپونىيە ۋەزىرى سانى تەكەيچى ئۈستۈنلۈككە ئېرىشكەندە، تەيۋەن توغرىسىدا مۇنداق توختالدى. ما شىڭتەيلاڭ غەزەپ بىلەن مۇنداق دېدى. غەزەپ بىلەن ئەمەس، ھېلىقى ھاياجان بىلەن دەيلى. بۇ يەردە غەزەپلىنىدىغان ئىش يوق. ما شىڭتەيلاڭ ھاياجان بىلەن مۇنداق دېدى: ئۇرۇش قىلماقچى بولساڭ، قەددىڭنى رۇسلاپ كۈرەش قىل. ئاخبارات ۋە ئەركىن سۆزلەش تور بېتى، 2-ئاينىڭ 4-كۈنى، يۇتۇب. دۆلەتنى قوغداش، ئەلۋەتتە شۇنداق. ياپونىيەنىڭ سابىق ۋەزىرىنىڭ سۆزلىرى تور بەتلىرىنى بىر قاپلىدى. ئالاقىدار تەرەپلەرنىڭ قوغدىنىش خىراجىتىنىڭ قوشۇلۇشى مەنىسى شۇكى، ئەگەر ئۇرۇش قىلمىسا بولمايدىغان بىر ھالغا كەلگەندە، بۇ بىز كۆكرىكىمىزنى كېرىپ ئوتتۇرىغا چىقىپ ئۇرۇش قىلىمىز. بەلكى بۇ نۇقتا تەدرىجىي ھالدا ياپونىيە دۆلەت پۇقرالىرىنىڭ ئورتاق تونۇشىغا ئايلاندى. ياپونىيە ئەركىن دېموكراتلار پارتىيىسىنىڭ مۇئاۋىن رەئىسى، سابىق ياپونىيە ۋەزىرى ما شىڭتەيلاڭ يېقىندا ياپونىيەنىڭ خوككايدو ئۆلكىسىگە بېرىپ، ئۆزىنىڭ ئاۋام پالاتا ئەزالىقىغا ئەزا بولۇش سايلام سەھنىسىدە نۇتۇق سۆزلىدى. توغرىدىن-توغرا سۆزلەپ مۇنداق كۆرسەتتى: خەلقئارا ۋەزىيەت بۇرۇنقىغا ئوخشىمايدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى سۆزىنى ئوچۇق ئاشكارا بىلدۈرۈپ بولدى. يەنى ھەر بىر ئادەم ئۆزىنىڭ بىخەتەرلىكىگە مەسئۇل بولغاندەك، كۆپ چېكىت. بۇنىڭ كەينىدىن ئېھتىمال دۆلەتمۇ ئۆزىنى قوغداشقا مەسئۇل بولۇشى كېرەك دېگەن بىر جۈملە بولسا كېرەك، ئېكراندا چىقماي قالدى، كۆپ چېكىت. ئامېرىكا يەنە مۇنداق دېدى: ئەمەلىي كۈچكە تايىنىش كۇپايە قىلمايدۇ. ھالقىلىق پەيتتە ئىرادىنى ئاشكارىلاش، بۇ تېخىمۇ مۇھىم. كۆپ چېكىت. بۇ رەھبەرلىك ئىقتىدارىنى ھۆددىگە ئالالايدىغان رەھبەرلەر ئۈچۈن بۇ بەلكى مۇمكىندۇر. بۈگۈن ئەھۋال باشقىچە. 70 يىل بۇرۇن ياپونىيە ئەركىن دېموكراتلار پارتىيىسى قۇرۇلىدىغان چاغدا، چاۋشيەن راكېتا قويۇپ بېرىدۇ دەپ ئەنسىرەشنىڭ ھاجىتى يوق ئىدى. بىز شۇنداق شۈبھىسىزكى، بۇ شۇنداق شۈبھىسىزكى، ئوخشاشلا بىز جۇڭگو ھەربىي كېمە پاراخوتلىرى ئارقىلىق تەيۋەن بوغۇزىنى قامال قىلىۋالىدۇ دەپ ئەنسىرىمەسلىكىمىز لازىم. ياپونىيە كېمە پاراخوتلىرى بۇ يولدىن ئۆتەلمەيدۇ دەپ ئەنسىرىمەسلىكىمىز لازىم. ئەگەر ھۇجۇمغا ئۇچرايدىغان بولساق، بۇ ھۇجۇمنى ئەسلى ئورنىغا قايتۇرۇپ ئېتەلەيمىز. بىزنىڭ شۇنداق كۈچىمىز بار. بىزنىڭ شۇنداق زەربە بېرەلەيدىغان كۈچىمىز بار، ئىقتىدارىمىز بار. بەلكى ھەرىكەت قوللىنىش بۇ نۇقتىسىدىن ئېيتقاندا، ھەم پۇقرالىرىمىزنىڭ ئورتاق تونۇشىنى تەييارلاپ بولدۇق. بىز بۇ ئىشنى ياكى ۋەقەنى قارشى تەرەپكە يەتكۈزۈپ قويايلى. بۇ ئۈچ تەرەپنى بىرلەشتۈرۈپ تەييارلىغان بۇ كۈچنى پوپوزى كۈچى دەپ ئېيتىمىز. نېمە؟ ئىرادە، ئەل رايى، يەنە بىرسى نېمە ئىدى؟ مۇشۇ ئۈچ خىل كۈچنى بىرلەشتۈرۈپ تەييارلىغاندا بۇ كۈچنى پوپوزى كۈچى دەپ ئېيتىمىز. پارتىيەمىز ئىچىدىكى، ئەركىن دېموكراتلار پارتىيەسى ئىچىدىكى، مەسىلەن، پېشقەدەملەر سايلام بېلىتىنى ياكى ۋەزىر تەكەيچى خانىمغا تاشلايدىغان بېلەتنى ئاكتىپ تەرغىب قىلىۋاتىدۇ. ياپونىيە ۋەزىرى سانى تەكەيچى خانىم جەنۇبتىن شىمالغىچە، غەربتىن شەرققىچە ھەم شۇنداق تەرغىب قىلىۋاتىدۇ. ۋەزىر سانى تەكەيچى بارغانلا يەردە سايلىغۇچىلار بىلەن لىق تولغان زال ۋە ئوچۇقچىلىقتا سايلىغۇچىلار ئارىسىدا كۆپچىلىك ياپونىيە ياشلىرىنىڭ چىرايىنى كۆردى ۋە كۆرەلەيسەن. بۇ ئەھۋال ياپونىيە سىياسەت سەھنىسىگە يېڭى كەيپىيات ئېلىپ كەلدى. ئۇ ياپونىيە ۋەزىرى، يەنى سانى تەكەيچى پايتەخت توكيو شەھىرى چىنگۈي رايونىدىن ئۆتكەندە، سايلىغۇچىلارغا كۈچ ئاتا قىلدى، روھ ئاتا قىلدى، سايلامغا مەدەت بەردى. ھازىر سايلىغۇچىلارنى قوللاشنىڭ دەل ۋاقتى. ھازىر قوللىمىساڭ، ئۈلگۈرەلمەيسەن. شۇڭلاشقا كۆپچىلىك ئورنۇڭلاردىن دەس تۇرۇشۇڭلار كېرەك. ياپونىيە پۇقرالىرى، ئورنۇڭلاردىن دەس تۇرۇشۇڭلار كېرەك. بۇنىڭغا بىر تەيۋەنلىك ئايالغا ئۆيلەنگەن ياپونىيەلىك بىر يىگىت مۇنداق سۆز قىستۇردى: 2011-يىلى 3-ئايدا يۈز بەرگەن دېڭىز تاشقىنى مەزگىلىدە ياپونىيەگە ئەڭ كۆپ ياردەم بەرگەن دۆلەت تەيۋەندۇر. چۈنكى تەيۋەن ياپونىيەگە شۇنچە يېقىن، كۆڭۈلداش بىر دۆلەتتۇر. شۇڭا ياپونىيەمۇ ئوخشاشلا تەيۋەننى قوغدىشى كېرەك. بۇ ياپونىيەلىك تەيۋەننىڭ كۈيئوغلى بولغان كىشى توي مۇراسىمى ئۆتكۈزۈۋاتقان ئىدۇق، دېدى شۇ چاغدا. ياپونىيە ۋەزىرى سانى تەكەيچى بۇ كىشىنىڭ ئايالىنىڭ تەيۋەنلىك كىشى ئىكەنلىكىنى بىلگەندىن كېيىن، نۇتۇق سۆزلىگەندە شۇ چاغدا تەيۋەنلىكلەر بەرگەن ياردەملەرنى يەنە بىر قېتىم تىلغا ئالدى. ھەمدە ياپونىيە ھەم تەيۋەننى قوغدىشى كېرەك، دەپ كۆرسەتتى. بۇ تەرىقىدە سۆزلەنگەن سۆزلەر ئۇنىڭدىن چوڭقۇر تەسىر قالدۇرۇپلا قالماستىن، سۆزلىگەن سۆزلەر ئۇنىڭدا چوڭقۇر تەسىر قالدۇرۇپلا قالماستىن، تېخىمۇ ئىلگىرىلەپ، ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچى ۋەزىپىگە ئولتۇرغاندىن بېرىكى ياپونىيە تەيۋەن مۇناسىۋىتىگە كۆڭۈل بۆلۈش ۋە ئېتىبار بېرىشنىڭ چوڭقۇرلاشقانلىقىنى كۆرسىتىپ بەردى. بىر سايلام رىقابەت دەۋرى ئىكەن، بىر سايلام جەريانى ئىكەن، ئۇ ياققا، بۇ ياققا ئۆتۈپتۇ، سايلام سەھنىسىدە سايلامغا، سايلىغۇچىلارغا تەرغىب قىپتۇ ۋە رىغبەتلەندۈرۈپتۇ، مەدەت بېرىپتۇ. شۇ مەيداندا تەيۋەنگە كۈيئوغۇل بولغان بىر ياپونىيەلىك سۆز قىستۇرۇپ، 2011-يىلى دېڭىز تاشقىنى يۈز بەرگەندە ئەڭ كۆپ ياردەم بەرگەن دۆلەت ياپونىيە، نو، تەيۋەن. شۇڭا بىزمۇ بۈگۈنكى كۈندە تەيۋەننى قوغدىشىمىز كېرەك. ھەر جەھەتتىن تەيۋەنگە ياردەمدە بولۇشىمىز كېرەك. تارىختىكى بىر ۋەقە ياكى بىر دېتالغا ئەگەشتۈرۈپ، كەينىدىن كېلىۋاتقان سىياسەت، ۋەتەنداش. كەينىدىن كېلىۋاتقان سىياسەت. ئەمدىلىكتە ئىككىنچى ماۋزۇغا كۆچىمىز، ۋەتەندىشىم. ناتو تىنچلىق كېلىشىمى ئىمزالانغان ھامان، ناتو ئارمىيەسى ئۇكرائىناغا ئومۇميۈزلۈك كىرىپ كېلىدۇ، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 4-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئۇكرائىنانىڭ كەلگۈسى تىنچلىق كېلىشىمى ھازىر بىر تۇمان ئىچىدە تۇرۇۋاتىدۇ. ناتونىڭ كاتىپى مارك رۇتتې ئىپادە بىلدۈردى. ئۇكرائىنا رۇسىيە توقۇنۇشى ئاخىرلىشىپ، شۇ ھامان ناتوغا ئەزا دۆلەتلەرنىڭ ئەسكىرىي قىسىملىرى ئۇكرائىناغا كىرىپ كېلىدۇ. بۈگۈنكى رۇسىيە گېزىتى مۇنداق خەۋەر قىلدى. ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، 2-ئاينىڭ 3-كۈنى، ناتونىڭ كاتىپى مارك رۇتتې ئۇكرائىنا پارلامېنتىدا نۇتۇق سۆزلىگىنىدە ئۇرغۇپ تۇرغان بۇ پىلاننى ئاشكارىلىدى. بەزى ياۋروپا دۆلەتلىرى مۇنداق ئېلان قىلدى: تىنچلىق كېلىشىمى ئىمزالانغاندىن كېيىن، ئۇكرائىناغا ئەسكىرىي قىسىملارنى ئورۇنلاشتۇرىمىز. ناتونىڭ كاتىپى مارك رۇتتې ئېنىق قىلىپ مۇنداق كۆرسەتتى: بۇ ھەرىكەت قۇرۇقلۇق ئارمىيە قىسىملىرىغىلا بېرىپ تاقالماستىن، بەلكى ھاۋا فلوتى ۋە قارا دېڭىز دېڭىز ئارمىيەسى ھەربىي پاراخوتلىرىنى ئورۇنلاشتۇرۇشقىچە بېرىپ تاقىلىدۇ. ئۇ يەنە سۆزىنى تولۇقلاپ تۇرۇپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ئارمىيەسى زاپاس قوشۇن بولۇپ تۇرىدۇ. ئۇكرائىنا رۇسىيە تىنچلىق كېلىشىمى ئىمزالىنىش بىلەنلا ناتو ئۇكرائىناغا ئەسكەر كىرگۈزىدۇ. بۇنىڭ ئىچىدە ياۋروپا دۆلەتلىرى ئاساسلىقى، بۇنىڭ ئىچىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئارمىيەسى زاپاس ئارمىيە بولۇپ تۇرىدۇ. زاپاس ئارمىيە ياكى زاپاس قوشۇن بولۇپ تۇرىدۇ. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش، ئاقساراي مۇقىملاشتۇردى. شى جىنپىڭ تۈگەشتى. پىرېزىدېنت دونالد ترامپ شى جىنپىڭ بىلەن تېلېفوندا سۆزلەشتى. نېمە ئۈچۈن، نېمىلەر، نېمە ئۇچۇرنى ۋە نېمىلەرنى ئاشكارىلىدى؟ سوئال. پىرېزىدېنت دونالد ترامپ شى جىنپىڭغا خەير خوش دەيدىغان تاتلىق يېزىلغان بىر پارچە خەتنى ئەۋەتتى. ئاقساراي شى مىڭزىنىڭ ئىسمىنى ئېغىزغا ئالدى. شى مىڭزى، رەئىس شى جىنپىڭنىڭ قىزى، ئامېرىكىدا ئوقۇۋاتقان شى مىڭزىنى ئېغىزغا ئالدى. ئامېرىكا ئىستىخبارات ئورگانلىرى كۆپ چېكىت. جاڭ فۇنىڭ نەزەرى تور بېتى، 2-ئاينىڭ 4-كۈنى، 2 سائەت ئىلگىرى يۇتۇپ. مەن ئاڭلاپ باقتىم، تۈزۈك بىر گەپنى ئاڭلىيالمىدىم، چۈشىنەلمىدىم. سەۋەبى، ئاۋازىنى چىڭراق قويالمىدىم، ۋەتەنداش، بۇنىڭ. لېكىن ماۋزۇدىن ئۆزۈڭلار بەھرە ئالساڭلار، ماۋزۇدىن تەھلىل قىلىۋالساڭلار، ماۋزۇنى تەسەۋۋۇر قىلساڭلار بولىدۇ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، ۋاقىتلىق جىددىي ئاڭلىتىش. جىددىي. جاڭ يۈشا كىشىنى ھەيران قالدۇرىدىغان دەرىجىدە قايتارما ھۇجۇمغا ئۆتتى. رۇڭ يەننىڭ نەزەرى، 2-ئاينىڭ 4-كۈنى يۇتۇپ. مەن بۇنى ئاڭلىيالمىدىم، مېنى كەچۈرۈڭلار. ئاندىن كېيىن يەنە بىر زور داۋالغۇش جۇڭگودا ھېلىلا باشلاندى. ئون تەرەپتىن گۇمران بولدى جۇڭگو. فېۋرال ئېيىدا جۇڭگودا داۋالغۇش باشلاندى. بۇمۇ ھەم رۇڭ يەننىڭ نەزەرى تور بېتى، 2-ئاينىڭ 4-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. ليۇ يۈەن. ليۇ يۈەن دېگەن كىشى جۇڭگو قىزىل پاچاقلار ياكى نېمە، ئىككىنچى ئەۋلادلار دەيدىغان بىر گەپلىرى بارغۇ خىتاينىڭ ئۆزىچە. لى شاۋچىنىڭ ئوغلى ئەينى چاغدا ماۋزېدۇڭ بىلەن ئېلىشىپ، مەغلۇپ بولۇپ، ئېچىنىشلىق ھالدا ئۆلتۈرۈلگەن لى شاۋچىنىڭ ئوغلى لى يۈيۈەن، بۇ ئادەم ھەربىي ئادەم. بىر ۋاقىتلاردا ئامېرىكىدا ئىدى، ئامېرىكىدا ياشىغان ئىدى، ھازىر كېتىپتۇ، ۋەتەندە ئىكەن. جۇڭگونىڭ ئۆزىنىڭ ۋەتىنىدە ئىكەن، ۋەتەنداش. بۇ يەردە نېمە دەيدۇ؟ شۇ لى يۈيۈەن ھازىر يۈننەندە ئەسكىرىي قىسىملارنى قوزغىدى دېدى. جاڭ يۈشيا ئاۋۋال مەسىلە تاپتى، يەنى جاڭ يۈشيا ئاۋۋال بىرىنچى بولۇپ شى جىنپىڭ گۇرۇھىغا ئېتىلدى دېدى. كومپارتىيەنىڭ ئىچكى قىسمىدا كۈرەش ئەمدى باشلاندى. رەسمىي باشلاندى. ئەمدى بۇنىڭ ئارمىيە قوشۇلۇپ كەلدى، پارتىيە قوشۇلۇپ كەلدى. ئارمىيەدىكى ھوقۇق ۋە سەلتەنەتتىن ئايرىلىپ قالدى رەئىس شى جىنپىڭ. ھەم پارتىيە ئىچىدە ئامېرىكا، نېمە، كەچۈرۈڭلار. پارتىيە ئىچىدە ھەمدە ئارمىيەگە ھۇجۇم قىلىش ياكى ئىدېئولوگىيەلىك ھۇجۇم قىلىش، ھەمدە ئارمىيەنىڭ يەنە شۇنداق ئىدېئولوگىيەلىك شەكىلدە پارتىيە ئىچىگە ھۇجۇم قىلىشى جۇڭگودا ئەمدىلا باشلاندى. سۇ شاۋخۇا، 2-ئاينىڭ 4-كۈنى يۇتۇب. ليۇ يۈەن، يەنى شۇ يۇقىرىقى ليۇ يۈەن، ۋاڭ ياڭ چوڭ ھوقۇقنى ئىگىلەيدۇ. مەسىلەن، ليۇ يۈەن ھەربىي ھوقۇقنى ئىگىلەيدۇ. ۋاڭ ياڭ پارتىيە ھوقۇقىنى باشقۇرىدۇ. ئىككىسى چوڭ ھوقۇقنى ئىگىلەيدۇ. مەركىزىي سىياسىي ئىشلار كېلىشىمى. يەنى شۇ مەركەزنىڭ سىياسىتىنى باشقۇرۇش دېگەندەك بىر گەپ ئىكەندە. مەركىزىي سىياسىي ئىشلار كېلىشىمى. تىك تاك خەۋىرى. 2-ئاينىڭ 4-كۈنى يۇتۇب. مانا ما گەپ. ھازىر ئەمدى ئارىلىقتا خۇ چۈنخۇا دېگەن ئادەم بار. بىر كۈنى چىقىۋاتىدۇ، بىر كۈنى چۈشۈپ قېلىۋاتىدۇ. مۇقىملىق يوق. بۇنداق پەيتتە جۇڭگودا مۇقىم ئىش بولمايدۇ. قاچان بىر ھاكىمىيەت تىكلىنىپ، ئىش مۇندىغىتى دېگەندە مۇقىملىشىدۇ. ئاڭغىچە بۈگۈن ليۇ يۈەن، ئەتە خۇ چۈنخۇا، ئۆگۈنلۈككە ۋاڭ ياڭ، يەنە بىر كۈنلۈككە ۋېن جياباۋ، مۇنداق ئىسىملار چىقىۋېرىدۇ. بۇنىڭغا ھەرگىز ھەيران قالماڭ، ۋەتەنداش. چۈنكى جۇڭگو باشتا ئېيتقاندەك داۋالغۇش دەۋرىگە كىرىپ بولدى. مەيلى پارتىيە ئىچى، مەيلى ئارمىيە ئىچى، ھوقۇقلۇق ئورگانلار مۇشۇلارغۇ. بۇلار ئوخشاشلا داۋالغۇش دەۋرىگە كىرىپ بولدى، پارچىلىنىش دەۋرىگە كىرىپ بولدى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەقدىرىنى بەلگىلەيدىغان جەريانغا كىرىپ بولدى، ۋەتەنداش. ئەمدى ئاخىرقى لېكسىيە بار، بايا سىلەرگە باشتا سۆزلىگەنتۇق. ياپونىيە تەيۋەننى قوللايدۇ. جۇڭگو كومپارتىيەسى لاغىلداپ تىترەشكە باشلىدى. ۋەزىر سانى تەكەيچى پارلامېنتنى ئۆزگەرتىپ سايلايدۇ. ئاساسىي قانۇننى ئۆزگەرتىدۇ. تەيۋەندە بىر ئىش يۈز بەرسە، ياپونىيەدە بىر ئىش يۈز بېرىدۇ. ئېمى تور بېتى، 2-ئاينىڭ 4-كۈنى يۇتۇب. ھازىر ئاسىيادىكى بۇ زور ئۆزگىرىش، بىز تەكىتلەپ كېلىۋاتقان ئۆزگىرىش، بۇ ھىندى تىنچ ئوكيان ۋەزىيىتىگىلا خاس مەسىلە ئەمەس، ۋەتەنداش. بىز تۈنۈگۈن سۆزلىدۇق، رۇسىيەنىڭ نېمە، مەخپىي ئىشلار ئىدارىسى ياكى بىخەتەرلىك ئىدارىسىنىڭ شويگۇ، سېرگېي شويگۇ بېيجىڭنى تۇيۇقسىز زىيارەت قىلدى دېگەندە بىز تۈنۈگۈن شۇنداق دېدۇقمۇ، دېمىدۇقمۇ، بۇ ياپونىيەدە ئۆتكۈزۈلۈۋاتقان سايلامغا مۇناسىۋەتلىك، ۋەتەنداش. ئىككىنچى دۇنيا ئۇرۇشى، ئۇلۇغ ئوكيان ئۇرۇشى باشلىنىشتىن ئاۋۋال رۇسىيە، ياپونىيە ئوتتۇرىسىدا قىسقا مۇددەتلىك بىر ئۇرۇش پارتلىدى. ئۇلۇغ ئوكيان ياكى قۇرۇقلۇق قىسمىدا. ئىسمى ئېسىمدە، ئۇرۇش پارتلىغان يەر زېمىننىڭ ئىسمى ئۇنتۇپ قاپتىمەن، كەچۈرۈڭ، ئۇرۇش پارتلىدى. كېيىن رۇسىيە ستالىن ھاكىمىيىتى بىلەن ياپونىيە ھاكىمىيىتى ئوتتۇرىسىدا 1941-يىلى بىر شەرتنامە ئىمزالاندى. بىتەرەپ تۇرۇش. ياپونىيەنىڭ ئۇلۇغ ئوكياندىكى ئىشلىرىغا ستالىن ئارىلاشماسلىق، ستالىننىڭ ياۋروپادىكى ئىشلىرىغا ياپونىيە ئارىلاشماسلىق، بىتەرەپ تۇرۇش شەرتنامىسى. بۇ شەرتنامىنىڭ روھى بويىچە ياپونىيە خۇددى رۇسىيە توسۇۋالىدىغاندەك، ئەمدى قويۇۋېتىش كېرەك دېگەن بىلەنلا شەرقىي جەنۇبىي ئاسىيا تەرەپكە كېڭەيمىچىلىك قىلىپ، مۇشۇ رۇس ياپون شەرتنامىسى بويىچە ئاخىرى ياپونىيە ئۇلۇغ ئوكياندا ئامېرىكىنىڭ دۆلەت كۈچىگە خىرىس ئېلان قىلدى، ۋەتەنداش. ئۇلۇغ ئوكيان ئۇرۇشى شۇنداق باشلاندى، ۋەتەنداش. شۇنداق باشلاندى. ئەمدى ياپونىيە، بىز ھازىر دېدۇققۇ، ياپونىيە مۇشۇنداق پەيت، ھازىر ئېيتتۇق، ئاساسىي قانۇننى ئۆزگەرتىش. بۇ بىر نۇقتىدا جۇڭگوغا تەھدىت. شۇنداقلا رۇسىيەنىڭ يىراق شەرقتىكى ھوقۇقى ۋە تەسىر دائىرىسى مەسىلىدىن ئېيتقاندىمۇ، رۇسىيە ياكى ئۇمۇ ئەنسىرەيدىغان بىر ئىش. مەن شۇڭا تۈنۈگۈن ئېيتتىم، سۆزلىگەن لېكسىيەمدە مۇشۇ نۇقتىنى دېمەپتىمەن. بۇ قېتىم سېرگېي شويگۇنىڭ تۇيۇقسىز بېيجىڭدا پەيدا بولۇشى ياپونىيەدە يۈز بېرىۋاتقان ئۆزگىرىشلەرگە مۇناسىۋەتلىك دېگەن سۆزنى قىستۇرۇپ قويۇشۇم كېرەكتى. بۈگۈن قىستۇرۇپ قويدۇم، ۋەتەندىشىم. ۋەزىيەتنىڭ تەرەققىياتى مانا مۇشۇنداق. بىز بۇنىڭ ئىچىدە ئۇيغۇرلار، بىز، سىز قانداق قوللايمىز؟ ئامېرىكا ياپونىيە ئىتتىپاقى. ئۆتكەن يىلى 10-ئاينىڭ 28-كۈنى ئامېرىكا ياپونىيە ئالتۇن دەۋرى ياكى ياپونىيە توكيودا ئېلان قىلىنغان ئالتۇن دەۋر، شۇنىڭدىن كېيىن 11-ئاينىڭ 11-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ ئوتتۇرا ئاسىيا، مەركىزىي ئاسىيادىكى بەش دۆلەت رەھبەرلىرى بىلەن ئاقسارايدا كۆرۈشتى، ۋەتەنداش. مەسىلەن، قازاقىستاننىڭ ۋەزىرى، پىرېزىدېنتى توقايېۋ پىرېزىدېنت دونالد ترامپقا يۇقىرى باھا بەردى، ئوغۇل بالىدەك باھا بەردى. بۇ تەرىپى يارايدۇ، ئاللا ئەۋەتكەن پىرېزىدېنت سىز، دېدى. ئۇنىڭدىن كېيىن 11-ئاينىڭ 11ى ئۆتتى. ئەمدى ياپونىيە ئوتتۇرا ئاسىياغا كىرىپ كەلدى. مەسىلەن، ئۆتكەن يىلى 12-ئاينىڭ 19-كۈنىدە ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەت توكيودا زىيارەتتە بولدى. شۇنىڭ كەينىدىنلا سانائى تاكەيچى قازاقىستانغا بېرىپ، قازاقىستان بىلەن ياپونىيە كېلىشىم، كان مەھسۇلاتلىرى كېلىشىمى ئىمزالىدى. بۇ دېمەك، ياپونىيەنىڭ ئوتتۇرا ئاسىياغا كىرىپ كېلىشى ئىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى، ياپونىيە ئىككى بۇ بۈيۈك دۆلەتنىڭ ئوتتۇرا ئاسىياغا كىرىپ كېلىشىنى. مېنىڭ مەقسىتىم ۋە ئۇيغۇرنىڭ ئاخىرقى مەقسىتى ئوتتۇرا ئاسىيا، بولۇپمۇ ئۇيغۇرىستان، مۇستەملىكە ئۇيغۇرىستان، ياۋرو ئاسىيانىڭ مەركىزىدىكى مۇستەملىكە. بۇ مۇستەملىكە قەددىنى كۆتۈرۈپ، مۇستەقىل دۆلىتىنى قۇرغان، دۆلىتىنى ئەسلىگە كەلتۈرگەن كۈن رۇس بىلەن خىتاينىڭ ياۋرو ئاسىيا مەركىزىدىكى مونوپولىيەلىك سىياسىتى ۋە جاھانگىرلىك سىياسىتى شۇ ھامان مەغلۇپ بولىدۇ، ۋەتەنداش. شۇڭا بىز بۇ كۈننى ئەۋۋەل بەندە سۈپىتىدە ئاللاھتىن تىلەيمىز. بەندە سۈپىتىدە ئاللاھتىن تىلەيمىز، پىرېزىدېنت دونالد ترامپقا نۇسرەت ئاتا قىل، ئاللا. بۈگۈن ئەمدى ياپونىيەنىڭ ۋەزىرى سانائى تاكەيچى خانىمغا ھەم شۇنداق نۇسرەت ئاتا قىل، ئىشەنچ ئاتا قىل، ئاللا. بۇ ۋەزىيەت يېتىپ كەلدى، ۋەتەندىشىم. بۇ ۋەزىيەت يېتىپ كەلدى.